ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن رۇسىيە نېفىتىنىڭ چەكلەنگەنلىكىنى ئېلان قىلغاندىن كېيىن، ئامېرىكا بىلەن ۋېنېزۇېلا ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ تۆۋەنلىگەنلىكى توغرىسىدا سىگنال بېرىلدى. ۋېنېزۇېلا پىرېزىدېنتى مادۇرو ئۆزىنىڭ ئامېرىكا ۋەكىللەر ئۆمىكى بىلەن كۆرۈشكەنلىكىنى، ۋېنېزۇېلادا قامالغان ئىككى ئامېرىكىلىقنىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى دەلىللىدى. ۋېنېزۇېلا پىرېزىدېنتى نىكولاس مادۇرو ئامېرىكا ھۆكۈمىتى ۋەكىللەر ئۆمىكى بىلەن ھۆرمەتلىك ۋە سەمىمىي كۆرۈشكەنلىكىنى ئېيتتى. 14 يىلدىن كېيىن تۈركىيەنىڭ ئىسرائىلىيە بىلەن بولغان مۇناسىۋىتىدە يېڭى بىر سەھىپە ئېچىلدى. ئىسرائىلىيە پىرېزىدېنتى ھېرزوگ تۈركىيەدە رەئىس ئەردوغان تەرىپىدىن رەسمىي مۇراسىم بىلەن قارشى ئېلىندى. ھېرزوگ مۇنداق دېدى: مەن پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغاننىڭ پىرېزىدېنت بىناسىدا قىزغىن كۈتۈۋالغانلىقىغا مىننەتدار. ئەردوغان ئىسرائىلىيە رەھبىرى بىلەن ئۆتكۈزگەن بىرلەشمە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، بۇ ئۇچرىشىش ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى، دېدى. بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئىككى رەھبەرنىڭ ئېنېرگىيە جەھەتتە ھەمكارلىقنى ئالدىنقى ئورۇنغا قويۇشى دىققەت تارتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن ئۇكرائىناغا قورال ئەۋەتىشنىڭ ھەر بىر دۆلەتنىڭ ئۆزىنىڭ قارارى ئىكەنلىكىنى، پولشانىڭ ئۇرۇش ئايروپىلانى توغرىسىدىكى تەكلىپىنىڭ بەزى قىيىنچىلىقلارنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى ئېيتتى. پولشانىڭ ئۆزىنىڭ مىگ-29 تىپلىق ئايروپىلانىنى رۇسىيە بىلەن ئۇرۇش قىلىۋاتقان ئۇكرائىناغا بېرىدىغانلىقى، ئامېرىكا بۇنىڭغا جاۋابەن F-16 تىپلىق ئايروپىلانىنى پولشاغا بېرىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەرلەر چىققانىدى. پولشا پىرېزىدېنتى ئاندرېژ دۇدا ئۇكرائىناغا ئۇرۇش ئايروپىلانى ئەۋەتىشنىڭ ئۇرۇشقا كىرگەنلىكىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، شۇڭا ئۇلارنىڭ ئۇكرائىناغا ئۇرۇش ئايروپىلانى ئەۋەتمەيدىغانلىقىنى ئېيتتى. ياۋروپا كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋېن دېر لېيېن رۇسىيە پارلامېنتىنىڭ يۇقىرى پالاتاسى، فېدېراتسىيە كېڭىشى ۋە بايلارنى ئۆز ئىچىگە ئالغان 160 كىشىنىڭ ئېمبارگو تىزىملىكىگە قوشۇلىدىغانلىقىنى ئېلان قىلدى. نورۋېگىيە ئىگىدارچىلىقىدىكى دۇنيادىكى ئەڭ چوڭ بايلىق فوندى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارالغان بىر شىركىتىنىڭ مەبلىغىدىن چېكىنىدىغانلىقىنى ئېلان قىلدى. نورۋېگىيە مەركىزىي بانكىسى تەنتەربىيە ئەسلىھەلىرى ۋە كىيىم-كېچەك ئىشلەپچىقىرىدىغان لىنىڭ ئىسىملىق بۇ شىركەت ھەققىدە يازغان يازما باياناتىدا مەبلەغ سېلىشنى توختىتىدىغانلىقىنى، چۈنكى خىتاي ئىشلەپچىقارغۇچىنىڭ كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىشقا چېتىلىپ قېلىشىنى قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى بىلدۈردى. ئىگىلىنىشىچە، 2021-يىلنىڭ ئاخىرىدا قىممىتى 1376 مىليارد دوللار بولغان بۇ فوندى لىنىڭنىڭ 0.59 پىرسەنت پېيىنى ئىگىلىگەن. ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس ئۇكرائىنانىڭ ھاۋا بوشلۇقىنى رۇسىيەنىڭ ھۇجۇمىدىن قوغداشقا ياردەم بېرىش ئۈچۈن ئايروپىلانغا قارشى باشقۇرۇلىدىغان بومبا ئىئانە قىلىشنى ئويلىشىۋاتقانلىقىنى بايان قىلدى ۋە بۇ سىستېمىنىڭ مۇداپىئە قوراللىرىنىڭ ئېنىقلىمىسى ئىچىدە قالىدىغانلىقىنى ئېلان قىلدى. مىنىستىر ۋاللېس يەنە ئەنگلىيەنىڭ تانكىلارغا قارشى تۇرۇشنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئۇكرائىناغا تېخىمۇ كۆپ مۇداپىئە قوراللىرىنى ئەۋەتىدىغانلىقىنى، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئىنسانپەرۋەرلىك ياردىمى سوممىسىنى 220 مىليون فوند ستېرلىنغا يەتكۈزىدىغانلىقىنى تەكىتلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 49-قېتىملىق يىغىنىدا كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى باچېلېت دۇنيانىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ئۈستىدە توختالدى. باچېلېت ئىسرائىلىيە ئارمىيىسىنىڭ پەلەستىنلىكلەرگە قىلغان زوراۋانلىقىغا ئەندىشە بىلدۈردى. شۇنداقلا 5-ئايدا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىش ھەققىدە خىتاي بىلەن پىكىر بىرلىكى ھاسىل قىلغانلىقىنى ئېيتتى.